السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم عندنا سباق كبري الدهو 160 كيلو، تاريخ اليوم 12/12/2023. عدد الحمام المشارك 2481. طبعا هذا الرؤية وهذا الشمس وهذا الكوبري، وعسى الله يوفق الجميع. وهذا الجيج مال الهواء. سوف يتم اطلاق الحمام بتمام الساعة 6:52. واحد، اثنين، اطلق. 6:52، اطلق. والله يوفق الجميع، والله يوفقكم. اتمنى لكم سباق ناجح وفالكم النجاح والتوفيق يا رب العالمين. طق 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 طق، يمكن في شيء. طق السيارة، طق بالحديدة، طق بالحديدة. البادي البادي. ايه، وهذا الحمام اتجه، وعسى الله يوفقكم. وتم الاطلاق 6:52، بالتوفيق.